گٹگیریں واہگ۔ من ءَ یات انت، ہردے کہ روچ چہ چماں اندیم بوتگ، سبزیں آزمان ءَ سیاہیں چادر مان پوشتگ ءُ درپشوکیں استالاں منی سورمگیں ہاک ءِ دلبند ءَ وتی زیباہی تالان کتگ۔ دراہیں چیزانی سرا تہاری ءِ حاکمی بندات بوتگ۔ گڑا ہمے وہد ءَ ابا کار ءَ چہ واتر لوگ ءَ اتکگ۔ آئی ءَ گوں وتی ژند ءُ پندیں بالاد ءَ ہردے کہ من ءَ وانگ ءَ دیستگ، تہ لہمیں بچکندے آئی ءِ تلکار بستگیں لنٹانی سرا تالان بوتگ۔ گوشئے آئی ءِ سرجمیں ژندی گار ءُ بیگواہ بوتگ۔ منی سرے سمارتگ ءُ گوں مہروانیں گالوارے ءَ گوشتگی، بوان، تو وتی ایردستیں راج ءِ باندات ئے۔ وہدے من وتی وانگجاہ ءِ کار سرجم کتگ انت ءُ گوں دمبرتگیں بالاد ءَ تچک بوتگ آں، اماں ءَ منی سر وتی کونڈ ءِ سرا ایر کتگ۔ آئی ءَ وڑ وڑیں کسہ آرتگ۔ مدام گوشتگی، منی بچ اپسرے بیت ءُ راج ءِ نام ءَ رژنا کنت۔ آئی ءَ پہ منی وشیں باندات ءَ ہزار واب دیستگ، بلے یک روچے منی مات ءِ دیستگیں واب ءُ پت ءِ زیباہیں واہگ گٹگیر کنگ بوت انت۔ من بس ہمینچو سما کنگ ءَ اتاں کہ من گوں مہکمیں سانکل ءَ بندوک آں۔ وہدے من وتی چم کر ءُ کش ءَ شانک دات انت، تاں من دیست کہ اے تہاریں کوٹی ءَ ابیتکی، ویرانی، ترس ءُ بیم ءَ ابید دگہ ہچ نیست۔ ایوکی ءِ مارشت منی دراہیں اندام ءَ کم کم ءَ وران ات۔ من فریاد کت، بلے اے وڑیں بنی آدم نیست ات کہ منی ہاہ ءُ پریاتاں گوش بداریت ءُ منی ہال ءِ سرا بزگ بکنت۔ زند ءِ اولی رند ءَ من ءَ سما بوہگ ءَ ات کہ بے وسی ءُ نادزرسی چی یے۔ وہدے بنی آدم ءِ دست ہچ ءَ مہ رسیت، تہ آ چون ماریت؟ من جیڑگ بنا کت کہ منی جہد ءُ محنت ءِ برورد ہمے سانکل ءُ تہاریں زندان انت۔ اے تہاریں کوٹیانی تہا باریں چنچو واہشت لگتمال کنگ بوتگ۔ اے ویرانیں زندانانی تہا باریں چنچو ماتانی تنگوہیں بچ بے میاریں سزاہانی دیمپان کنگ بوتگ انت۔ من ہبکہ بوتاں کہ چون زندگیں بنی آدم عکسانی تہا بندیگ کنگ بوہگا انت ءُ ہما مات کہ آہاں وتی زہگانی وشیں باندات ءِ ہاترا واب دیستگ، مرچی ہما مات وتی بیگواہیں بچانی ہاترا دگانی سرا ارس ریچگا انت۔ آ بے وس انت، منی وڑا بے وس انت۔ داں کد ما بے وانکی ءِ بزیں چادر ءَ مان پوشیں؟ داں کد ما ترس ءُ بیم ءِ ساہگ ءَ زند گوازینیں؟